تعاليٰ انهي کان بعد ۾ صلوة و سلام ڏيندا. سائين جن توهان اسان جي لاء جيڪو آهي سو دعائون گهرندا انشاء الله تعاليٰ اسان هتو پنهنجون جهوليون رحمت سان ڀري وٺنداسين. سڀ ڪو سبحان الله. محبوب ڪي آمد، حبيب ڪي آمد، نبي ڪي آمد، ياسين ڪي آمد، مرحبا يا مصطفيٰ، مرحبا يا مصطفيٰ، مرحبا يا مصطفيٰ. سبحان الله. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. نحمده ونصلي ونسلم على رسوله الڪريم وعلى آله واصحابه واهل بيته اجمعين. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء. صدق الله العزيز الحكيم وبلغنا رسوله الكريم. بحرمة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. لبيك الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. حسن يوسف دم عيسيٰ يد بيضا داري، حسن يوسف دم عيسيٰ يد بيضا داري، آنچه خوبان همه دارند تو تنها داري. بعد حمد و صلات نهايت ئي واجب الاحترام حفاظ، قراء، نعت خوان، معززين، هن محفل کي سجائڻ وارا خليفه سائين نور احمد سومرو صاحب ۽ ان جا فرزند ۽ فرزندگان جيڪي آهن، سڀن گڏجي ڪري هي محفل سجائي آهي. الله تبارڪ و تعالي انهن جي هي ڪاوش پنهنجي بارگاह عاليه ۾ قبول فرمائي. آمين. ۽ انهن نيڪن جو سايو اسان فقيرن جي مٿان گهڻي دير قائم ۽ دائم فرمائي. آمين. اڄ جو منهنجو جيڪو موضوع آهي اهو علم غيب آهي. سبحان الله. سبحان الله. سڀ کان پهريان علم سمجهائيندس ته علم ڇا کي چئبو آهي. پوء عرض رکندس ته غيب ڇا کي چئبو آهي. پوء عرض رکندس ته ڇا اهو خاصه انبياء آهي؟ سبحان الله. پوء ان کان بعد وري آقا ڪريم عليه الصلوة والسلام جي طرف اينداسين انشاء الله. ان واري مان آيت پڙهي آهي چوٿين پاري مان سورة آل عمران مان 179 نمبر آيت آهي. ڪجهه تعريف ڪري وٺان علم جي انشاء الله پوء ترجمو ڪيان ٿو جي وڌيڪ واضح ٿي وڃي. جيڪو علم لفظ آهي عين لام ميم علم، ان جو مادو آهي عين لام ميم، اهو مادو آهي علم جو. ان جو ان مان ئي مصدر ايندو آهي تعليم. ڇا ايندو؟ تعليم. ان مان ئي آهي معلم، ان مان ئي آهي عالم، ان مان ئي آهي معلوم. ٺيڪ آهي، مادو ان جو عين لام ميم آهي. هر لفظ جون هڪ لغوي معنيٰ ٿيندي آهي، ٻولي ۾ ان لفظ جي معنيٰ ڇا آهي؟ ٻيو ان جي اصطلاحي معنيٰ ٿيندي آهي ته ان علم وارا، فن وارا اصطلاح ۾ ان کي ڇا ٿو چون، ٽرمنالاجي ڇا آهي؟ پر ان جي پنهنجي اصطلاح آهي. مثال ڏيندو هلان جي ڳالهه سمجهه ۾ اچي وڃي. ڪوفتا کائيندا ڪوفتا گهرائيندا اهو ڪوفتو ڪوفتا اهو فارسي زبان جو لفظ آهي. سمجهايان ٿو ته لغوي معنيٰ ۽ اصطلاحي معنيٰ ۾ ڇا فرق آهي. هاڻي توهان کي جيئن ئي مان لفظ ڪوفتا چيو فورن توهان جي ذهن ۾ هڪ گوشت جو ٽڪڙو اچي ويو ۽ گول گول چيز توهان جي ذهن ۾ اچي وئي خيال ۾ اچي وئي ڇو ته اوهان عوام جي اصطلاح ۾ ڪوفتو ان کي چئبو ان ڪري اوهان جي ذهن ۾ اهو لفظ آيو ٻيو نه آيو. حالانڪه فارسي ۾ ڪوفتن چئبو آهي ڪٽڻ کي. ڇا کي چئبو آهي؟ ڪٽڻ کي. توهان جي ذهن ۾ ڪٽڻ ڪونه آيو. ٺيڪ آهي. اوهان جي ذهن ۾ اها شيء آئي جيڪي چيو ويو ته معلوم ٿيو ته جيڪو ڪٽڻ معنيٰ اٿس اها هن جي لغوي معنيٰ آهي جيڪي اهل فارس هن کي چوندا آهن. باقي اها چيز بعد ۾ جيڪڏهن ڪٽي ڪري ۽ ڪا چيز کي ٺاهيو ويو گوشت جي صورت ٿئي ان کي عوام الناس ڪوفتو چوڻ لڳو ته هي عوام جي اصطلاح آهي. هڪڙي شريعت جي اصطلاح هوندي آهي، ٻي فن وارن جي اصطلاح هوندي آهي، هڪڙي عوام جي اصطلاح هوندي آهي. پنهنجي پنهنجي اصطلاح هوندي آهي. ته علم جي لغوي معنيٰ اهو علم عربي جو لفظ آهي. ڇا جو لفظ آهي؟ عربي. عربي زبان جو لفظ آهي. ته عربيء وارا علم جي لفظي معنيٰ ڪندا آهن ڄاڻڻ. ڇا معنيٰ ڪندا آهن؟ ڄاڻڻ. اها لغوي معنيٰ آهي. علم جي لغوي. اصطلاح ۾ سڀئي معنائون هر هر فن پنهنجون پنهنجون معنائون ڪيون علم جون. هڪڙي ٻه معنيٰ موضوع جي اعتبار سان عرض رکان. هڪڙي معنيٰ آهي علم جي تصور الشيء في الذهن، شيء جو ذهن ۾ تصور اچڻ اهو علم آهي. هڪڙي معنيٰ ٿو عرض رکان. مثال، توهان هن وقت منهنجي سامهون خالي الذهن آهيو، ٻڌي رهيا آهيو سائين ڇا ٿا چون. مان توهان جي سامهون اچانڪ چيو گنبد خضراء. فوراً توهان جي ذهن ۾ مدينه رباط جو روضو اچي ويندو. يعني منهنجي الفاظ زبان مان ڪڍڻ سان توهان کي ڪنهن شيء جي علم اچي ويو، ڪنهن شيء جو علم اچي ويو. اهو آهي ان شيء جو تصور اوهان جي ذهن ۾ اچي ويو. تصور الشيء في الذهن. ٺيڪ آهي، هڪڙي اصطلاح آهي. هڪڙي معنيٰ صرف رکان ٿو ڇو ته مان موضوع تي اڳتي هلندس ٽائيم محدود آهي. ڪليئر ٿي ويو؟ اهو اصطلاحي معنيٰ آهي. غيب ڇا کي چئبو آهي؟ هر لفظ جي ظاهري ڳالهه لغوي معنيٰ ٿيندي اصطلاحي به ٿيندي. غيب جي لغوي معنيٰ آهي اها چيز جيڪا پوشيده هجي. ٺيڪ آهي جيڪا پوشيده هجي. عام طور اسان وٽ به موجود آهي. هي اڄ غائب آهي. هي ماڻهو اڄ غائب آهي معنيٰ ڊيوٽي تي نه آيو آهي. هي ماڻهو غائب آهي معنيٰ ميلان ۾ نه آيو آهي. يعني پوشيده آهي. ٺيڪ آهي لڪيل آهي اکين کان اوجهل آهي. اها جي لغوي معنيٰ آهي. ان جي لغوي معنيٰ آهي. ان جي جيڪا اصطلاحي معنيٰ آهي ان ۾ به هر اهل علم ڪافي ساريون معنائون ڪيون. هڪڙي معنيٰ رکان ٿو اوهان جي سامهون. غيب اصطلاح ۾ ان کي چئبو آهي جيڪو حواس خمسه سان ۽ عقل سان نه ڄاڻي سگهجي. بداهت عقل سان ۽ حواس خمسه سان نه ڄاڻي سگهجي. حواس خمسه معنيٰ پنج حواس. الله انسان کي پنج حواس ڏنا آهن جنهن سان علم حاصل ڪندو آهي. جنهن سان علم حاصل ڪندو آهي. انشاء الله جيڪڏهن منهنجي هڪ هڪ لفظ کي توهان سمجهو توهان جو اهو علم غيب وارو معاملو انشاء الله حل ٿي ويندو. انشاء الله. پنج حواس آهن الله انسان کي ڏنا آهن جن سان علم حاصل ڪندو آهي ۽ ٻيو وري عقل آهي انسان هي هڪڙي طاقت هڪڙو حواس آهي چکڻ جو چکڻ هڪڙو حس آهي چکڻ توهان ڀاڄي چاڙهيندا آهيو يا ڪا به شيء هوندي آهي توهان چکي ڪري اندازو لڳائي ويندا آهيو ته ڪوڙي آهي کٽي آهي ڦڪي آهي مٺي آهي تيز آهي اندازو لڳائي ويندا آهيو نه معنيٰ توهان کي تکاڻ جو مٺاڻ جو ڦڪاڻ جو علم حاصل ٿيو. ڪنهن سان حاصل ٿيو؟ چکڻ واري حس سان، جيڪا الله سائين توهان جي زبان ۾ رکرائي آهي. ٻي حس آهي ٻڌڻ واري. ٻي حس آهي ٻڌڻ واري. هڪڙو نابين ماڻهو آهي يا اسان ئي آهيون، هتان ڀرسان ڪنهن آواز ڏنو، چئي ٿا نور محمد مثال، توهان سمجهي ويندو آهي پاڙي وارو محمد ابراهيم آيو آهي. ڇو توهان ان جو آواز سڃاڻيندو ته فلاڻو ماڻهو سڏ ٿو ڪري يا سائين صاحب. ڪليئر؟ توهان آواز ٻڌي ڪري يا هن ويٺو هجان ته طوطو ٻولي، ٺيڪ آ، طوطو ٻولي، ڪوئل ٻولي، مان سمجهي ويندس ته طوطو آ، ڪوئل آ، ٻلي کڙکڙاٽ ڪري ٻلي آ، يعني ٻڌڻ سان مون کي ان شيء جو علم حاصل ٿيو ته اها حس آ ٻڌڻ واري. اهڙي طريقي سان ڏسڻ هڪڙي حس آ. گهڻيون ٿيون هيتري. اسان ڏسي ڪري شيء کي سڃاڻيندا آهيون. مثال مان زبان سان به نه ڳالهايان، توهان ته زبان سان به نه ڳالهايو. توهان صرف ان گلاس کي ڏسو ته توهان کي ڏسڻ سان خبر پئجي سامهون گلاس پيو آهي. يا توهان نٿا ڳالهايو، مان توهان جي سامهون ويٺو آهيان، توهان مون کي ڏسي سمجهي سگهو ٿا ته سامهون مولوي صاحب ڳالهائي ٿو. ته توهان کي اکين سان ڏسڻ سان علم حاصل ٿيو. اهڙي طريقي سان هڪڙي حس سنگهڻ جي، چوٿين حس ڇا جي؟ سنگهڻ جي. عطر وٺڻ ويندا آهيون، خوشبو ڏسندا آهيون ته ڇا ڪندا آهيون؟ سنگهندا آهيون. سنگهڻ سان معلوم ٿي ويندو آهي ته خوشبودار آهي يا بغير خوشبو جي آهي. ته علم حاصل ٿيو توهان کي. پنجين حس الله اسان کي ڏني آهي ڇهڻ واري. ڇا؟ ڇهڻ واري. توهان نابين جيڪي حضرات آهن نابينا، انهن کي توهان ڏسو هوندو نه، ائين ڇهي ڪري ٻڌائي ويندا فلاڻي چيز آهي. يا اوهان ئي اکيون بند ڪري جيڪڏهن توهان جي سامهون ڪا چيز رکجي توهان ان کي محسوس ڪري ويندا ته ڳوهه آهي يا ٻلي آهي. ٺيڪ آهي، اندازو لڳائي ويندا ڇهڻ سان. ڪنهن سان ٿورو توهان جو جسم ائين ٽچ ٿئي ته توهان محسوس ڪري ويندا ڪو منهنجي ڀرسان آهي، اهو اندازو لڳائي ويندا. ۽ اها حس وري سڄي جسم ۾ آهي ڇهڻ واري. سڄي جسم ۾ آهي. هو وري پنهنجي مخصوص اعضاء حصن ۾ آهي، مگر هي سڄي وجود ۾ التاثير رکرائي آهي. ان کي عربي ۾ چئبو آهي حواس خمسه. ڇا چئبو آهي؟ حواس خمسه. انهن سان جيڪا به چيز حاصل ٿئي ان کي غيب نه چئبو آهي. ٺيڪ، حالانڪه بسا اوقات گهڻيون شيون پوشيده هونديون. ڪنهن سمنڊ سعودي عربي ۾ نه هر سمنڊ اسان جو نه ڏٺو هجي مثال ڪراچي ۾ ته ان کي ويهي ڪري ڄاڻ ڏنو ته تصور ذهن ۾ اچي ويندو، ان جو علم حاصل ٿي ويندو. غيب ناهي. غيب اهو آهي جيڪو حواس خمسه سان معلوم نه ٿئي ۽ عقل جي ڊوڙائڻ سان به معلوم نه ٿئي. جڏهن انهن شين سان حاصل نه ٿئي ان کي چئبو آهي غيب. ٺيڪ، مثال مديني واري تاجدار کي الله تبارڪ و تعالي ڄاڻايو ته سڀاڻي جنگ بدر ٿيندي، هتي ابو جهل جو لاش پوندو، هتي عتبه جو پوندو، هتي شيبه جو پوندو، حضور لڪيرون ڪڍي ٻڌايو هتي سڀاڻي ابو جهل هوندو. راوي چئي ٿو ته وار برابر جي سرل ڪونه ها، اتي ئي لاش پيا ها جتي محبوب لڪير ڪڍي. هاڻي اها چيز حواس خمسه سان معلوم نٿي ٿئي. ڪنهن جي ٻڌائڻ سان ڪنهن ٻئي علم سان حاصل ٿئي ٿي. ڪنهن الله آهي. ڪير آهي؟ الله آهي. علم غيب به مرڪب اضافي آهي. جيئن رسول خدا، خدا جو رسول، جنهن ۾ جو جا جي اڪثر ڪري معنيٰ نڪرندي آهي، ان کي مرڪب اضافي، اضافت وارو مرڪب، يعني غيبي علم جي اضافت آهي. علم غيب ڪهڙو علم؟ غيب جو علم. هاڻي غيب جو علم ڇا کي چئبو آهي؟ اها ته ڪليئر ٿي وئي ڳالهه. واضح آهي نه؟ اڇا. هاڻي ياد رکو ته جيڪي الله جا نبي آهن نه، غيب انبياء جو خاصو آهي. غيب انبياء جو اگر نبيء جو خاصو نه هجي ته ابو جهل ڇو پڇي ته منهنجي مٺي ۾ ڇا آهي؟ هي ته ڪافر کي به خبر آهي ته غيب نبي جو خاصو آهي، مسلمان ته پري جي ڳالهه. اگر نبي جو خاصو نه هجي ته ڪافر ڇو پڇي ڀلا هي ٻڌايو، ڀلا هي ٻڌايو، ڀلا هي ٻڌايو، ان کي خبر آهي ته غيب نبي جو خاصو آهي پڇي ٿو. انبياء جو خاصو آهي غيب، غيب انبياء جو خاصو آهي. هاڻي آيت جيڪا مان پڙهي آهي ان جي معنيٰ ڪيان پوء وري تشريح ۾ ڪجهه حديث. رب فرمايو. وما ڪان الله ليطلعڪم علي الغيب الله جو هي شان ناهي جو غيب تي توهان کي اطلاع ڏئي ولڪن الله مگر پر بيشڪ الله يقيناً ولڪن الله يجتبي من رسله من يشاء پر الله پنهنجي رسولن مان جنهن کي چاهيندو آهي، جنهن کي چونڊيندو آهي، ان کي هدايت ڪندو. لفظي معنيٰ وما ڪان الله، الله جو شان هي ناهي. ليطلعڪم ته توهان کي خبر ڏي، اطلاع ڏي، علي الغيب، غيب تي، غيب ته سمجهي چڪاسين نه، غيب تي، ولڪن الله پر الله يجتبي من رسله من يشاء، چونڊيندو آهي پنهنجي رسولن مان جنهن کي چاهيندو آهي. هاڻي اچون ٿا ته چونڊيل جيڪي الله جا رسول آهن، جن کي الله ڏنو، هر ڪنهن کي پنهنجي پنهنجي شان آهر ڏنو. پر اسان جي مديني واري گهوٽ جو نالو ئي مجتبيٰ آهي. سبحان الله سبحان الله. الله ڇا فرمايو؟ يجتبي من رسله، يجتبي ان مان يا مجتبيٰ اسم مفعول جو صيغو چونڊ يا لغت جي محمد حمد مان هر ڪنهن نالي جو مادو آهي علم جو مادو. اهڙي طريقي سان حضور ته آهي ئي مجتبيٰ، چونڊيل، ته معلوم ٿيو ته جيڪي به انبياء الله جن کي چاهيو چونڊيو ان کي عطا ڪيو، حضور ته سڀن مان چونڊيل آهي. ته حضور جي لاء آيو ته ڪين آيو اثبات؟ ٺيڪ آهي. ان تي علامه جامي سائين عبدالرحمان جامي عليه الرحمة جو هڪ شعر پڙهيو، هاڻي ان جي معنيٰ ٻڌايان. عبدالرحمان جامي رحمة الله تعالٰي عليه وڏو وقت جو ڪامل ولي هو. ٿوري هڪڙي ڳالهه سائين جي اوهان کي ٻڌايان ته جيئن سائين جو شان محسوس ٿئي ته پوء وري ان جي ڪلام جو به شان محسوس ٿئي. سائين عبدالرحمان جامي رحمة الله تعالٰي عليه اهو وقت جو اهو ڪامل ولي هو جو هڪڙي نعت لکيائين فارسي زبان ۾. هڪڙي نعت لکيائين، چاهين ته هيء نعت کڻي مديني ۾ وڃي سائين کي گنبد خضرا ۾ ٻڌائيندس. باسڪيٽ پهريل هوس، ان جي اندر اها نعت رکي سفر تي هليو. مديني واري گهوٽ عليه الصلوة والسلام مڪي جي امير کي، گورنر کي، خواب ۾ زيارت ڪرائي ته عبدالرحمان جامي اچي ٿو، اسان ڏي نه ڇڏجانس. اسان ڏي نه ڇڏجانس. نه ڇڏجانس. هيڙ آري پاري تصوير ڏيکاري. آيو قافلي کي ڏٺي ته واقعي شخص آهي اهڙي آري پاري. پڇا ڪري ها عبدالرحمان آئون آهيان جان. توهان جي لاء حڪم ناهي. توهان جي لاء حڪم ناهي. ان کي روڪيو. آخرڪار ٻئي دفعي پيٽي ڪاٺ جي ۾ پاڻ کي بند ڪرائي قافلي وارن کي چيس مون کي مديني کڻي هلو. جڏهن مديني کڻي پيا وڃن ته وري آقا زيارت ڪرائي آهي مڪي جي گورنر کي ته هاڻي وري پاڻ کڻائي ٿو جن کي روڪ. وري آيو. آخرڪار هن دفعي هن سختي ڪئي جيل ۾ بند ڪرائي. پر هن جو به ته شان آهي نه حضور زيارت ڪرائي. وري ٽيهر حضور زيارت فرمائي آهي ته قيدي ٿوري آهي جو جيل ۾ وڌو اٿئي. سبحان الله. قيدي ٿوري آهي جو جيل ۾ وڌو اٿئي. عاشق آهي اسان جو. سائين پوء روڪيو ڇو ٿا؟ چي هن هڪڙي نعت لکي آهي اسان جي محبت ۾ جيڪڏهن اسان جي مزار جي مٿان اچي ڪري چئي ته اسان جواب ڏينداسين. هاڻي ان جو شعر ٻڌو، ان جوان جو شعر چوي ٿو فارسي ۾. مديني واري گهوٽ جي ساراهه ٿو ڪري. پنهنجي نبي اسان جي نبي جي ساراهه ٿو ڪري. چوي ٿو ته حسن يوسف دم عيسيٰ يد بيضا داري. الله تعالي يوسف عليه السلام کي عجيب حسن ڏنو هو علماء ڪا تان ٻڌندا آهن تشريح جي ضرورت ناهي وقت ايترو نه وٺڻ آهي. دم عيسيٰ، عيسيٰ عليه السلام، دم معنيٰ ڦوڪ، عيسيٰ عليه السلام مٽي جا پنوڙا ان مان ٺاهي ڪري پکي وغيره پرند ٺاهي ڦوڪ ڏيندو هو، الله جي حڪم سان ساهه پوئجي ويندو هو، اڏامي هليا ويندا هئا. يد بيضا، روشن هٿ، موسيٰ عليه السلام کي الله تبارڪ و تعاليٰ معجزا ڏنا، ان مان هڪڙو اهو ڏنو ته پنهنجو هٿ مبارڪ ائين بغل مبارڪ ۾ ڏئي ڪري گريبان ۾ ائين ٻاهر ڪڍندا ته سج کي طاقت ناهي جو سامهون اچي سگهي. هاڻي فرمائن ٿا جامي سائين. حسن يوسف، دم عيسيٰ، يد بيضا داري، آنچه خوبان همه دارد تو تنها داري. اي منهنجا سائين اهي جيڪي به خوبيون انهن سڀن وٽ هيون اهي سڀ جون سڀ خوبيون تون هڪڙي ۾ هيون. اهي سڀ جون سڀ خوبيون سائين تون هڪڙي ۾ هيون. يوسف جو حسن به تو ۾ آ، عيسيٰ جو دم به تو ۾ آ، يد بيضا به تو ۾ آ. هر چيز تو ۾ آ. هي شان آ ته نسبت آهي غير جي انبياء سان خاصو آهي نبي. ڇا جو آ؟ خاصو آهي. هي ته ڪافرن ۾ به خبر هئي ته ان کان پڇڻو هن ڳالهه جو ڪوئي وجه. ڀلا جنت غيب ناهي، جهنم غيب ناهي. هر ڀلا سڀن کان غيب ڳجهه کان ڳجهه ته خدا جي ذات آ جنهن جو تعارف حضور ڪرايو. هڪڙين غيبن جي دليل. پل صراط غيب آ، ڪوثر غيب آ، ميزان غيب آ، هر چيز غيب آ. سڀ جون چيزون غيب ته حضور ئي ته ٻڌائي ٻيو ڪير ٻڌائي؟ ڪير ٻڌائي؟ حضور ٻڌائي. صرف ٽي حديثون اوهان جي سامهون عرض رکان ٿو. ترمذي شريف ۾ حديث پاڪ آهي، سيدنا و مرشدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه راوي آهن. حديث جي الفاظن تي غور ڪريو، موضوع اهو ئي آهي. هڪڙي دفعي سائين جن فرمائن ٿا، مديني وارا گهوٽ عليه الصلوة والسلام جن فجر جي نماز پڙهڻ کان پوء صحابه سان ويهي رهيا. فجر نماز پڙهڻ کان پوء صحابه سان ويهي رهيا، ڪنهن سان ڳالهايائون نه، خاموش ويٺا رهيا، خاموش ايتري تائين ويٺا رهيا جو ٻيپهري نماز جو ٽائيم ٿي ويو، پر ڳالهايون ڪجهه به نه، ٿورو مسڪرايون، ڳالهايون ڪجهه به نه. ترمذي شريف ۾ سيدنا مرشد صديق اڪبر راوي، نه ڳالهايو، ويٺا ئي رهيا. وري نماز کان بعد وري ويٺا ئي رهيا، ٻيپهري کان تان ته ٽيپهري جو ٽائيم ٿي ويو، پر ڳالهايون ڪجهه نه. عجيب انداز هوندو. هي صحابه فجر نماز تي آيا هجن، سڀ جا سڀ ويٺا هجن، وري حضور سلام فرمائي انهن سان ويهي رهيو هجي، بغير ڳالهائڻ جو خاموش، هو به خاموش، هي به خاموش. سبحان الله. خاموشي طاري ٿي وئي آهي. ٻيپهر جو ٽائيم ٿي ويو، تان ته ٽيپهر جو ٽائيم ٿي ويو، وري مغرب جو ٽائيم ٿي ويو، وري عشاء جو ٽائيم ٿي ويو، حضور خاموش. ڪجهه نه ڳالهايو، خاموش. سڄو ڏينهن حضور خاموش، صحابه ويٺا ئي رهيا خاموش، ڪنهن به نه ڳالهايو. تان ته عشاء کان بعد سائين جن اٿيا حويلي پاڪ هليا ويا. سڀئي صحابه صديق اڪبر کي اچي وٺو. اڄ اهڙو معاملو اسان ڏٺو آهي جيڪو ڪڏهن ڪونه ڏٺوسين. سائين جو ائين خاموش سڄو ڏينهن چپ رهيا، راز ڇا آهي؟ توهان ڪو ٻڌايو، ڇو ته انهن کي خبر هئي ته سيدنا و مرشدنا صديق اڪبر کي الله تعالي اهو فهم عطا ڪيو هو جاتي وڏن وڏن صحابه نه ڄاڻي سگهندا، صديق اڪبر کي خبر پئجي ته حضور جي مراد هي آهي. سبحان الله. جڏهن حجة الوداع ۾ آيت لٿي، اي محبوب اڄوڪي ڏينهن ۾ اسان توهان جي دين کي پورو ڪيوسين، ڪامل ڪيوسين، توهان جي مٿان پنهنجي نعمت کي پورو ڪيوسين ته صديق اڪبر رضي الله تعالٰي عنه جن روئن پيا. صحابه ڪرام عرض ڪيو ته هي ته خوشي جي ڳالهه آهي، روئڻ جي ڪهڙي ڳالهه آهي؟ پر فرمايو آقا آيا ها تبليغ جي لاء، اهو جو ڪم پورو ٿي وڃي معنيٰ حضور عنقريب جدا ٿي ويندا. خيال ته ڏسو، سوچ فهم ته ڏسو، سوچ ته ڏسو. صديق اڪبر کي الله عجيب جيڪو آهي سوچ فهم ڏني. انشاء الله ڪڏهن صديق اڪبر جو موضوع رکبو ته صرف سائين جو شان ٻڌائبو. سبحان الله. سائين جن کي صحابه سائين هي ماجرا ڇا آهي؟ پاڻ فرمايو ته مون کي سائين ٻڌايو. سائين خاموش. پاڻ فرمايو ته آقا ڪريم عليه الصلوة والسلام ارشاد فرمايو ته الله تعالي جا جيڪي به امور الله تعالي هتي بڻايا آهن سڀن جو الله مون کي اطلاع ڏنو آهي، علم ڏنو آهي، مون کي خبر ڏني آهي معاملات جي، جيڪي معاملات. ترمذي شريف ۾ حديث آهي. هڪ ٻي حديث هي آهي معاذ بن جبل رضي الله تعالٰي عنه تي به پاڻ ارشاد فرمائن ٿا هڪ دفعي اسان فجر نماز جو انتظار پيا ڪيون پر سائين جن ڪان پيا آيا، يڪو انتظار، تان ته اسان کي عنقريب اهو محسوس ٿيڻ لڳو ته سج هاڻي اڀرڻ وارو آهي، سائين نه آيا. اچانڪ جيئن ئي اسان محسوس ڪيو ته هاڻي سج اڀرڻ وارو ته حضور آيا، جلدي جلدي آيا، جلدي جلدي آيا. حديث پاڪ ۽ الفاظ کي غور سان سمجهو. موضوع ڇا ٿو هلي؟ علم غيب، علم غيب. ڏسو حضور کي الله ڇا عطا ڪيو، ڪيترو عطا ڪيو. ته پاڻ ارشاد فرمايو ته حضور جلدي آيا، حضرت معاذ بن جبل رضي الله عنه حضور جلدي جلدي آيا ۽ مختصر نماز پڙهايو جلدي ۾. ان کان بعد آقا ڪريم عليه الصلوة والسلام ارشاد فرمايو، اوهان کي خبر آهي مون دير ڇو ڪئي؟ نه الله جي رسول. پاڻ فرمايو رات مان خواب ۾ پنهنجي رب کي ڏٺو. سبحان الله، سبحان الله. ڪنهن فرمايو؟ مديني واري گهوٽ عليه الصلوة والسلام. حديث جو لفظ آهي. آئون رات ۾ خواب ۾ پنهنجي پالڻهار کي ڏٺو. سبحان الله. منهنجي رب ارشاد فرمايو، اي محبوب! اوهان کي خبر آهي ملأ الاعليٰ وارا فرشتا ڇا جي باري ۾ ڳالهائين ٿا؟ هي تقدير جي اندر جيڪو ڪجهه لکيو ويندو آهي، هي ٿيندو، هو ٿيندو، هن کي پٽ ڄمندو، هن کي هي ٿيندو، هن جو هيترو ٽائيم پيريڊ آهي، هي سڀ ڪجهه لوح محفوظ ۾ موجود آهي. اهو سڀ جو سڀ لوح محفوظ ۾ آهي. اسان جو ته عقيدو آهي، اهو جيڪو سڀ لوح محفوظ ۾ آهي، حضور جي علمن مان هڪڙو قطرو آهي پاڻيء مان سڀ اهو لوح محفوظ. حضور جو علم ته اڃا بلند آهي، قطرو آهي، ان درياء جو قطرو آهي. حضور فرمائن ٿا، منهنجو رب بهتر ڄاڻي ٿو. حديث جي اندر الله تبارڪ و تعالي آقا فرمائن ٿا ته پنهنجي اڇا پنهنجي رب جي کي مون الفاظن مان پنهنجي رب کي پنهنجي شايان شان سهڻي صورت ۾ ڏٺو. اها پنهنجي شايان شان سهڻي صورت ۾ ڏٺو حديث جي اندر. پنهنجي دست قدرت کي بي مثل پنهنجي شايان شان جيڪو هن جو شان آهي منهنجي سيني جي وچ ۾ الله تعالي لڳايو ۽ ان جي ٿڌاڻ مان پنهنجي سيني ۾ محسوس ڪئي ان جي ٿڌاڻ محسوس ڪئي جيئن ئي هٿ آيو تيئن سيني ۾ ان جي ٿڌاڻ محسوس ڪئي جيئن ئي مان ان رب جي دست قدرت بي مثل جو هي ٿڌاڻ پنهنجي سيني ۾ محسوس ڪئي ته هر هڪ شيء مون تي کلي پئي. هر شيء مون تي کلي پئي ۽ ايترو ڪجهه الله عطا فرمايو جو قرآن ڪريم ۾ ايندو آهي وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما. وعلمک ساڳيو علم آهي. وعلمک ۽ اوهان کي علم ڏنائين. ما لم تڪن تعلم جيڪو به ان کان پهريان ڪونه هو، ما عام آ جيڪو به نه هو. وڪان فضل الله عليک عظيما ۽ الله جو توهان جي مٿان عظيم فضل آهي. سبحان الله. حالانڪه هن سڄي ڪائنات کي سڄي دنيا کي گڏائي ڪري رب فرمائي ٿو اسان اوهان کي علم نه ڏنو آهي مگر قليل ۽ الله حضور لاء فرمائي ٿو فضل عظيم. سبحان الله. آدم عليه السلام کي تمام اشياء جا نالا، حتيٰ ڪه هي گلاس، هي ڪوپ، هي تئو، هي ٽپڻي، هي جيڪي به شيون ٿيڻ واريون سڀ جا نالا آدم عليه السلام کي الله سيکاريا. مگر حضور کي الله تمام ڪائنات کي جيڪو علم ڏنو اهو سڀ جو سڀ علم اسان جي آقا کي ڏنو. آخري هڪڙي روايت توهان جي سامهون عرض رکان. اها آهي حضرت عمر فاروق رضي الله عنه صحيح بخاري شريف جي حديث آهي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جن ارشاد فرمائن ٿا ته هڪڙي دفعي مديني واري تاجدار صلي الله تعالٰي عليه واٰله وسلم خطبو ڏنو. ڇا ڏنو؟ خطبو ڏنو. ۽ خطبي ۾ جڏهن کان وٺي مخلوقات ڪائنات جڙي آ تڏهن کان حضور شروع ڪيو. سبحان الله. ايترو ٻڌايون ايترو ٻڌايون تان ته جنتي جنت ۾ هليا ويا جهنمي جهنم ۾ هليا ويا ٽوٽل جيڪو به ڪجهه قيامت تائين ٿيڻو آ سڀ جو سڀ حضور ٻڌايو اسان کي حتيٰ ڪه اسان مان جنهن کي جيترو ياد آ اهو اوترو عالم آ. جڏهن مولا علي مشڪل ڪشا فرمائن ٿا زمين و آسمان جي درميان ۾ جيڪو ڪجهه پڇڻو اٿو مون کان پڇو آئون علي توهان کي ٻڌائيندس ته اهو ته حضور جو شاگرد آ. اهو ته مديني واري گهوٽ جو مريد آ جيڪو چوي ٿو جيڪو پڇڻو اٿو پڇو مرشد جو ڇا شان آ. واھ سبحان الله. ان لاء ته خدا فرمايو نه علمک ما لم تڪن تعلم هر چيز ٻڌائي ڇڏي سي محبوب توهان کي. تڏهن ته فضل عظيم آهي. هتي هڪڙو سوال متان ڪنهن جي ذهن ۾ پيدا ٿئي، ڀلا حضور هڪڙي خطبي ۾ ٿورڙو هي ايڏي وڏي ڳالهه ڪهڙي طريقي سان بيان ڪري سگهن ٿا؟ انسان وري حضور کي پاڻ نه قياس ڪرڻ وارو ظلم ته هي آهي. جيئن رات ان ڏينهن بيان ڪيوسين ڪافي محفل ۾ سائين عبدالجواد سائين وارن وٽ ته آواز سان ئي همسري ناهي، ذات سان همسري ته پري جي آهي. آواز سان ئي همسري ناهي. يا ايها الذين آمنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي. اي ايمان وارؤ پنهنجي آواز کي مديني واري گهوٽ جي آواز کان مٿي نه ڪيو. اڳتي آخر ۾ الله فرمايو ان تحبط اعمالڪم وانتم لا تشعرون توهان جا عمل چٽ ڪري ڇڏيندو توهان کي خبر به ڪانه پوندي. ۽ ڪنهن کي خطاب آهي ايمان وارن کي. آواز سان همسري بروبري ناهي ذات سان همسري ڇا آهي؟ چلو ٺيڪ آهي انهن کي دليل ڏيو ٿا پر قرآن مان ئي دليل انشاء الله تعالي ڏينداسين. قرآن ڪريم ۾ بيشمار دليل آهن. هڪ ٻه اشارتن توهان جي سامهون عرض رکان ٿو. ڀلا مديني واري گهوٽ عليه الصلوة والسلام جو معراج وارو واقعو اوهان ذهن ۾ رکو ته هيڏو وڏو واقعو الا ڇا ڇا حضور ڏسي آيا، ڇا ڇا رب کان وٺي آيا، اي جنتون، اي جهنم، اي هر هڪ چيز، فرشتا، حور، غلمان، معاملات خدائي ڏسي آيا، ڪيتري عرصي ۾؟ بسترو گرم هو، پاڻي هلي رهيو هو، ڪڙو لڏي رهيو هو. جڏهن ڪڙو لڏي رهيو هو، بسترو گرم هيو، يعني ٽائيم ڇا گذريو؟ پاڻي هلي رهيو آ وضوء جو، ايتري ۾ سائين ايڏو ڪجهه سکي آيا. ته هاڻي اتي ايمان وارا چوندا آهن نه صديق اڪبر ته آئون ٿو ايمان آڻيان تڏهن ته حضور فرمايو تون صديق آ. ابو جهل چيو اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ روايتن ۾ ايندو آهي ته حضرت دائود عليه السلام زبور هو نه زبور الله جو ڪتاب آهي نه تورات زبور انجيل قرآن ته دائود عليه السلام پنهنجي گهوڙي ۾ هيئن رڪاب ۾ پير رکي ۽ چڙهي ائين ويهندا ها نه اتي ايتري ۾ زبور پورو پڙهي ويندا ها. سبحان الله. هاڻي اهو حال آهي. رڪاب ۾ ڇا ٽائيم لڳندو؟ اهي معجزو آهي. هاڻي توهان ائين چئي سگهو ٿا ته علم غيب مديني واري گهوٽ جو معجزو آهي. معجزو آهي. مسئلو ئي حل نه. بيشڪ. علم غيب ئي معجزو آهي. مديني واري گهوٽ جو معجزو آ ۽ معجزو چئبو ئي ان کي آ جيڪو عاجز ڪري ڇڏي. سبحان الله. معجزو چئبو ئي ان کي آ جيڪو عاجز ڪري ڇڏي. خدا ڏيندو ئي نبين کي معجزو اهو آ جو مخلوق ان کي عاجز ڪري عاجز ٿي وڃي سامهون ان جو پيش نه ڪري سگهي مثل. سبحان الله. ۽ هي قرآن جنهن ۾ هر هڪ چيز آ اهو به معجزو آ حضور جو الله جو ڪلام آ معجزو آ ڪو به ان جو ثاني مثل پيش نه ڪري سگهي. چلو هي ته اسان جي آقا جو مثال. چلو پوين قومن مان هڪڙو مثال توهان کي ڏيان. سليمان عليه السلام جو مثال وٺو. تخت بلقيس جو معاملو 900 ميل هو پري. گهڻو ميل؟ 900 ميل پري آهي تخت بلقيس. سليمان عليه السلام هتي چون ٿا پيا، آهي ڪو توهان مان جيڪو مون کي اهو جلدي ۾ آڻي ڏي؟ ته قرآن ڪريم ۾ الفاظ آهن. قرآن حديث کان ٻاهر آئون نه ويو آهيان. قرآن ڪريم ۾ الفاظ موجود آهن ته هڪڙي جن چيو، ڪنهن چيو؟ جن چيو. ان چيو ته سائين توهان رڳو پنهنجي جڳهه تان مٿي اٿندو مان آڻي وجهندس. ڪٿي آ؟ 900 ميل. وري قرآن ڪريم ۾ اچي ٿو ته سليمان عليه السلام چيو ته اها ان کان ڪو آهي ڪو اول آڻڻ وارو؟ حالانڪه خدا جو نبي آهي هن کي خبر آهي ته ان کان به جلد ٿي سگهي ٿو. هو الله جو نبي آهي نه. عام ماڻهو ٿوري آهي ته اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ اگر ائين ڪيئن ٿي سگهي ها ته پوء سليمان عليه السلام ڇو چيو ها ته ٻئي ڪنهن کي؟ هن کي اها به خبر آهي ته منهنجي اٿڻ کان اڳ ۾ به ٿي سگهي ٿو معاملو. اها رڪاب ۾ پير وجهڻ ته اڃا پري جي ڳالهه آهي. ان کان اول ٿي سگهي. قرآن ڪريم جا الفاظ آهن ته سليمان عليه السلام جي امتن مان هڪڙو امت يعني ڪتاب وارا اهل ڪتاب مان ڪتاب وارن مان هڪڙي يعني ڪير هو الله جو ولي هو. ۽ اهو ولي ڪير هو؟ سليمان عليه السلام جو امتي، مديني واري گهوٽ جي امت جو ولي ڪونه هو. ان جو شان بلند آهي. سليمان عليه السلام جي امت جو ولي سڳورو، قرآن جا الفاظ آهن، اٿيو آهي، چيو آهي قبلا اوهان جي اک مبارڪ رڳو بند ٿي ائين کلندي ڪونه مان آڻيندس. قرآن جا الفاظ آهن. ۽ سائين جن اڃا اک مبارڪ ائين پٽيو آهي تخت سامهون هيو، حالانڪ گهڻو هو؟ 900 ميل. ته جڏهن سليمان عليه السلام جي اک ڇنڀڻ سان 900 ميل جو تخت اچي سگهي ٿو ته مديني واري گهوٽ خطبي سڄي جي اندر ڪائنات جو علم نه ٻڌائي سگهي. سبحان الله بيشڪ بيشڪ. هو ته سليمان عليه السلام آهي، هي ته امام الانبياء آهي. ته ڇا حضور کي پاڻ تي قياس ڪيو؟ ڪير آهي؟ امام الانبياء آهي. چلو اصحاب ڪهف جو هڪ تي زماني تي مڪاني جو مثال. ته اتي زماني جو مثال ڏسو. اسپيس ۽ ٽائيم ٻنهين جو مثال توهان کي هي ته ٿيو اسپيس جو ٽائيم ٿيو مثال ٿيو ٽائيم جو توهان کي ٻڌايو. اصحاب ڪهف ڏسو سوره ڪهف ۾ گهڻا سال 300 شمسي سال 309 قمري سال 300 شمسي 309 قمري 300 سال 3 صديون آرام ۾ هيا. ڪير هئا؟ عيسيٰ عليه السلام جا امتي هئا. عيسيٰ عليه السلام جا امتي هئا. هاڻي الله تعالي انهن تي اها مهر ڪئي جو 300 سال تائين آرامي رهيا. 300 سال کان بعد جڏهن اٿيا ته اهو 300 سال جو وقت هنن جي مٿان ڪونه گذريو، جبل کان ٻاهر پئي گذريو. عمر فاروق رضي الله تعالٰي عنه جن ارشاد فرمائن ٿا ته مديني وارن گهوٽ اسان کي اهڙو علم سيکاريو آهي جو اسان جي مٿان هيئن پکي پرواز ڪري ويندو آهي ته سڃاڻيندا آهيون ته حضور ان لاء واري اسان کي ٻڌايو آهي. سبحان الله. توهان ڪهڙيون ڳالهيون ٿا ڪيو. عمر فاروق رضي الله تعالٰي عنه جن ارشاد فرمائن ٿا اسان ان کي به سڃاڻيندا آهيون حضور ان جي باري ۾ به اسان کي ٻڌايو آهي. سبحان الله. آقا جو علم ڇا آهي؟ تمام زياده. ايترو علم جو ڪنهن کي ايترو عطا نه ٿيو هجي. سڀ جو سڀ اعليٰ حضرت عليه رحمه فرمايو. ڀلا ڳجهه کان ڳجهه، غيبن کان غيب، لڪ کان لڪ ته خدا جي ذات آ. خير آ؟ جڏهن خدا پاڻ کي محبوب کان ڪونه لڪايو، باقي ڪهڙي چيز پاڻ لڪايو؟ وڏو ڳجهه وڏو ڳجهه ظاهر وڏو ڳجهه جڏهن خدا پاڻ ظاهر ڪيو، موسيٰ عليه السلام چوي ٿو ربي ارني انظر اليڪ، رب فرمايو لن تراني، تون هرگز نه ڏسي سگهندين. مديني واري گهوٽ فرمايو مان رب کي سهڻي صورت ۾ ڏٺو. مان پنهنجي رب کي ڏٺو. جڏهن الله پنهنجو ديدار حضور کي ڪرايو باقي ڪهڙي چيز زماني جي پوشيده آهي؟ الله جي ولي جي مٿان الله جي نور جي تجلي پئي ٿي ته ان نور جي تجلي سان هيٺ مٿي ڏسي ٿو وڃي. اهو ته مديني وارو گهوٽ آهي جنهن جو فيض ئي ڪائنات ۾ آهي. ڪير به هجي سڀن کي فيض ڪنهن جو آهي؟ مديني واري گهوٽ جو. حتيٰ ڪه نبين کي جيڪا ولايت آهي ان کي ولايت جو فيض مديني واري گهوٽ جي سيني مان. سبحان الله سبحان الله. اهو اسان جو آقا آهي. الله تعاليٰ قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، ٽائيم شايد مان 5 10 منٽ شايد زياده وٺي ويو هوندس. الله تعاليٰ قرآن ڪريم ۾ ارشاد فرمايو، وما ڪان الله ليطلعڪم علي الغيب ولڪن الله يجتبي من رسله من يشاء. ۽ الله جو هي شان ناهي ته اي عام انسانو! توهان کي غيب تي اطلاع ڏئي، مگر هو پنهنجي رسولن مان جنهن کي چونڊيندو آهي، جنهن کي چاهيندو آهي، جنهن کي چونڊيندو آهي، جنهن کي چاهيندو آهي، ان کي اطلاع ڏيندو. سبحان الله. آخري ڳالهه هي چيز رکو ذهن ۾، متان ڪا چيز ڪنهن جي ذهن ۾ اچي وئي هوندي ته غيب ته پهريان هجي جڏهن غائب هجي، پر جڏهن ظاهر ٿي وڃي ته ڇا پوء به ان کي غيب چئبو؟ ٺيڪ ذهن ۾ اچي. هاڻي منهنجي سامهون هڪڙي چيز غائب آهي، روشن ٿي وئي ته ڇا هاڻي ان کي غيب چئون؟ ته ان کان بعد به قرآن ڪريم ۾ اطلاع جي الله جي لاء ڇا چوندا آهيون؟ ته الله تمام غيبن کي ڄاڻڻ وارو آهي، خدا کان ڪا غيب آهي ئي ڪانه. اطلاع ڪري ۽ قرآن ڪريم ۾ مثال ڏيان، الله قرآن ڪريم ۾ فرمايو، ذلڪ من انباء الغيب نوحيه اليڪ. اهي محبوب صلّي الله عليه وسلّم ذلک من انباء الغيب هي غيب جون خبرون آهن قرآن ڪريم ۾ جيڪو الله سورة يوسف جو قصو بيان فرمايو يا ٻيا معاملا اهي ڇا آهن غيب جون خبرون آهن ذلک من انباء الغيب نوحي اليک هي غيب جون خبرون آهن جيڪي اسان توهان جي طرف وحي ڪيون ٿا هاڻي حضور کي جيڪو الله وحي فرمايو آهي نه هي سڄو قرآن ته حضور کي وحي آهي پر ان کان علاوه به الله ڊائريڪٽلي حضور جي سيني ۾ وحي فرمائي آهي سبحان الله ان جو مثال به قرآن ڪريم ۾ آهي جڏهن معراج وارو رات نه مديني وارا گهوٽ ويا مٿي جاٿي صرف رب جي ذات ٻيو حضور ٻيو ڪوئي به نه جبرائيل به هيٺ ميڪائيل به هيٺ اسرافيل به هيٺ ڪائنات هيٺ ٺيڪ آ ته اتي قرآن ڪريم فرمائي ٿو ته محبوب کي خدا ڇا ڏنو فاوحا الى عبده ما اوحا بس ايترا قرآن جو لفظ آهي فاوحا الي عبده ما اوحا پوء وحي ڪيائين پنهنجي ٻانهي ڏانهن جيڪا وحي ڪيائين. سبحان الله. هاڻي وحي ڪرڻ وارو جبر وحي ڏيڻ آڻڻ وارو جبرائيل به پهتي هر هڪ چيز پهتي ڊائريڪٽ خدا حضور جي سيني ۾. سبحان الله. ۽ ڪيتري وحي فرمائي آ ما اوحا جيڪو به راز سلڻو هوس سو سلي ڇڏيائينس. هاڻي هڪ حضور ڄاڻي ٻيو خدا ڄاڻي تون ڪهڙي جاء آ تون حضور سان ڳالهائيندو وتين. ايترو ڪجهه الله تبارڪ و تعاليٰ آقا کي عطا فرمايو. اسان خوش نصيب آهيون ته اسان کي الله اهڙو محبوب ڏنو. اي ايمان وارؤ، اي دوستو! پنهنجي آقا لاء اهڙو ايمان رکو ته الله تبارڪ و تعاليٰ اسان جي حال کان به مديني واري گهوٽ کي واقف بڻايو آهي. اسان جي حالات کان واقف بڻايو آهي. حتيٰ ڪه مديني واري گهوٽ فرمايو حديث پاڪ آهي، بخاري جي حديث آهي، حضور فرمايو، توهان جا رڪوع ته مون کان ڳجها ناهن سجدا، پر توهان جا خشوع ۽ خضوع به ڳجها مون کان ناهن. چلو خشوع ته سمجهه ۾ اچي ٿو، جيڪو خضوع ۽ خشوع ظاهر ته آهي، اهي باطن واري ڪيفيت جيڪا آهي اندرين، اها ته دل جي ڪيفيت آهي نه، اها دل جي ڪيفيت آهي ته هن جي دل ۾ ڪيترو خوف آهي، خدا جو ڪيترو خوف آهي. اسان سڀئي ويٺا آهيون، ڪنهن کي هڪ ٻئي کي نٿي خبر پئي نه هن جي دل ۾ خدا جو ڪيترو خوف آهي، هن جي دل ۾ ته حضور ٻڌائين ٿا ته توهان جو ظاهري رڪوع ۽ سجدا جيڪي پويان منهنجي ڪيو ٿا، منهنجو چهرو اڳيان آهي، اهي ته مون کان پويان ڳجها ڪونه اٿو، پر توهان جي دل جي اندر جيڪو خوف خدا آهي، اهو به مون کان ڳجهو ناهي. ايترو الله تبارڪ و تعالي مديني واري گهوٽ عليه الصلوة والسلام کي عطا فرمايو آهي. رب ڪريم هي هن فقير جا هي چند الفاظ پنهنجي بارگاھ عاليه ۾ قبول ۽ مقبول فرمائي، مديني واري گهوٽ عليه الصلوة والسلام جو رضامند جو ذريعو بڻائي، رب ڪريم جي رضامندي جو ذريعو بڻائي. هن سهڻي محفل سجائي آهي، اهل گهر اهل خانه الله تبارڪ و تعالي انهن جي. पंहिंजे बारगाह आलिया में क़बूल फरमाए। क़यामत जे ॾहाड़े रब करीम हिनखे असांजे छुटकारे जो ज़रियो बणाए। आमीन। वमा अलैना इल्लल बलाग। डॉक्टर साहब खे चवंदासीं सलातो सलाम पढ़े, उन खां बाद इंशाअल्लाह दुआ।